کرو، اے چیز میݙے واسطے ٻہوں ہی اہم ہے۔ سپیشل اساں اپݨا دیسی تیار کرو۔ ایندا جیڑھا سرکٹ ہے، اے اساں اتے لو۔ بھائی ساݙے کول آیا ٻیٹھا ہے، مہربانی دی شکریہ۔ نہ، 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 نہ۔ مرے صحیح نہیں۔ ویڈیو۔ میں گھر ویندا، میری تیاری شیاری کانے۔ منیر بھائی دی گپ شپ ساکوں ولا گھن ڳیا۔ اڄ او آہدا میں ذہنی طور تک تیار ہے، اوندا چھوٹا بھائی عامر کولوں اساں پچھݨا چاہسوں بھئی منیر بھائی صاحب۔ میں ذہنی طور تے تیار کائنی، پتہ منیر ہے پروٹوکول والا بندہ۔ اچھا۔ 240 میسی 11 ماڈل ہے، ویچݨا چاہندے ہیں اساں۔ اے علاقے دے وچ سارے گاؤں دے وچ پنڈاں جیڑھے تیار شیار تھی ڳیاں، چاہے کھاوݨی ہووے تاں۔ اے بمپری اساں بݨوائی ہے نویں، اے آئی پئی ہے۔ چھت لتھی پئی ہے، بمپری وی لتھی پئی ہے۔ جیڑھا 11 ماڈل آیا کھڑے توں سویر نال ݙٹھا، ویور گھنݨا چاہندا ہووے تاں کمنٹ دے وچ رابطہ کریسی۔ اے 10 ماڈل ہے، اے وی وکاؤ ہے۔ جے اگر کوئی پالٹی شالٹی ہووے تاں ایندی کنڈیشن تساں بالکل لک شک چیک کر گھنو۔ جتنے بھرا ہن سارا کن ٹچ موبائل ہن، اللہ دے حکم نال یکا دے بند ہن۔ جے نہیں ایندے اڳوں معذرت کرے نے، ناراض نہ تھیوے۔ ہک وچھا کھڑے تھیا، اے مریندا، تے ہک میں پاݨی آپ کھول کے پلا۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک، امید کرنا آپ سب خیر خیریت نال ہوسن۔ تے اڄ دی پیاری جی ویڈیو کرنے شروع، ویڈیو شروع کرݨ پر جا میرا چینل کوں اڄے تک سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر کے بات کرنے اڄ دا مزیدار ولاگ سٹارٹ۔ جیویں کہ ویور تہاکوں پتہ ہے، اڄ جمعہ ہے، جمعے دی چھٹی ہے، فریش تھئے پہلے انہاں تو ویڈیو شروع کرنا ہونا۔ تو ماشاءاللہ سارے پودے چیک کر گھنو اور مالٹے چیک کرو کتنے کتنے موٹے تھئے ہن۔ تو ماشاءاللہ جݙاں میرے کوں چھٹی ہووے، میں گھر کھڑا ہوواں تاں ویڈیو سٹارٹ کرنی ہووے تاں میں اپݨے موسمی جیڑھا باغ ہے مالٹاں والا، اوندے وچ ویڈیو شروع کرنا ہونا۔ تساں چیک کرو موسمی مالٹے ماشاءاللہ اتنے اتنے تھئے ہن۔ تے اور چیک کرو تساں پھل کتنا چائی پن۔ پھل دی وجہ توں ہݨ ویور تساں چیک کرو، ایں لڑی دے اتے کتنا پھل ہے۔ تے پھل دی وجہ توں ڈگے پن تلے۔ ویور پھل ایں پھیرے انہاں اتنا چائے، اتنا پھل چائے، پھل دی وجہ توں انہاں دے جیڑھے لڑ ہن او ترٹ ڳن۔ تہاکوں ڄل کے ݙکھینے، ہک جیڑھا پودے، ٻہوں وݙا پودے، اتنا پھل چائے، یعنی کہ چھوٹا جیہا پودے، تساں ایں توں اندازہ لا گھنو اے کتنا ہک پھل چائی پئے۔ اے چیک کرو ماشاءاللہ۔ ایں پھیرے ویور جیڑھی شے دا وی پودا ہے نا، جیڑھا پودا پھل چاوݨ والا ہے، انہاں ایں سال اتنا پھل چائے، اتنا پھل چائے، جیڑھی شے وی، یعنی کہ جیڑھا پودا ہی تھی ڳیا، جیڑھا پھل چاوݨ والا ہے، تاں اللہ تعالیٰ توڑ دی مہربانی کرے، پھل ایں پھیرے جیڑھی شے وی ہے، امرود تھی ڳیا، مالٹا تھی ڳیا، نیبو تھی ڳیا، ٻہوں بے تحاشا پھل چائی پن۔ تے ڄلدے ہݨ ساݙا پودا امرود دا ہے، او ڄل کے تہاکوں ݙکھینے، پہلے سال دا انہاں دا پھل کتنا ہے۔ باقی ویور تہاکوں ٹریکٹر ڄل کے ݙکھینے۔ اڳے تہاکوں میں ویڈیو دے وچ ݙسا، اساں ٹریکٹر ٻیا گھدے، او وک ڳئے، ہݨ وت ٻیا اساں گھنے 11 ماڈل۔ تاں ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا ٹریکٹر ہے۔ اے وی اساں ویچݨا چاہندے ہیں، جے اگر کوئی ویور گھنݨا چاہندا ہووے تاں ڄل کے تہاکوں ٹریکٹر ݙکھینے، جے اگر پسند ہووے تاں تساں ویڈیو دے کمنٹ دے وچ میرے نال رابطہ کر سڳدے ہو۔ اے ہے ویور امرود دا پودا، ایندے تساں پھل چیک کرو۔ انہاں چایا تاں ایں سال پہلے واری پھل ہے۔ تے باقی اساں اڳے اے ٻوٹا ہے جیڑھا ہے نا، اے ہے دیسی۔ او جو دوسرے نہیں جیڑھے سال دے وچ یعنی کہ ݙو واری پھل چیندن، 6 مہینے بعد پھل چیندے ہوندن۔ اے او پودا نہیں، اے دیسی عام پودا۔ تے ایکوں چیک کرو تساں انہاں کتنا پھل چائے ہوئے۔ تے باقی انہاں چائے پہلی واری۔ تے اڳے اے نال کھڑے تھیا پودا نیبواں دا۔ ایندے توں اکثر نیبو تاں پٹیج ڳئن۔ تہاکوں پتہ ہے ہݨ نیبواں دا موسم ہے، سکنجی دا موسم ہے، صبح شبت بندہ سالن نیبو ضرورت پوندے، تاں اکثر نیبو انہاں دے پٹیج ڳئن۔ تے کوئی کوئی کھڑن تھے۔ اے وݙا فیئٹ 90 ماڈل ہے، جے اگر کوئی گھنݨا چاہندا ہووے تاں اے وی ویچ ݙیسوں۔ تاں باقی تہاکوں ݙکھینے جیڑھا 11 ماڈل میسی ہے ساݙے کول، تاں ماشاءاللہ ٻہوں ہی پیارا ٹریکٹر ہے اور شو پیٹی دا ٻہوں ہی پیارا ہے۔ تاں ٹائر تساں ایندے چیک کرو مزید، ڈیسک بورڈ بالکل جینوئن کھڑے تھیا۔ تاں اے ویچݨا چاہندے، جیڑھا شوقین ویور ہووے ݙیکھݨا گھنݨ والا، تاں او ساݙے نال کمنٹ رابطہ کر کے، تاں نمبر اساں ݙے ݙتے ڈسکرپشن ہے، رابطہ کر کے گھن سڳدے۔ میں ݙکھایا جیڑھا 13 ماڈل ساݙے کول ٹریکٹر آیا، او ڳئے وک، اوندی جیڑھی چھت تے بمپری ہے، بمپری تے تہاکوں میں ݙساں، بمپری او نال گھن ڳئے۔ بمپری اساں بݨوائی ہے نویں ول، تے اے بمپری اساں بݨوائی ہے نویں، اے آئی پئی ہے۔ تے جیڑھا والا 13 ہئی، او تاں ڳئے وک، ہݨ ساݙے کول جیڑھا 11 ماڈل آیا کھڑے، اوندے تے لیسوں۔ چھت لتھی پئی ہے، بمپری وی لتھی پئی ہے۔ تے باقی ہݨ ساݙے کول جیڑھا 11 ماڈل آیا کھڑے، تساں سویر نال ݙٹھا ہوسی، اوندی کنڈیشن چیک کر کے جیڑھا ویور گھنݨا چاہندا ہووے تاں کمنٹ دے وچ رابطہ کریسی۔ تے اے ٹریکٹر آیا کھڑا ہے میرے رشتہ داراں دا، میرے پھپھیر ہن، بوا دے پتر، انہاں دا ٹریکٹر آیا کھڑا ہے۔ اے وی 10 ماڈل ہے، اے وی وکاؤ ہے، جے اگر کوئی پالٹی شالٹی ہووے تاں اے وی ویچ ݙیسن۔ اے وی 10 ماڈل۔ تاں ایندی کنڈیشن تساں بالکل لک شک چیک کر گھنو۔ اے پیٹی دا رنگ ایویں، ٹائر ایں کنڈیشن دے وچ کھڑے ہوئے تھیا۔ مڈ گارڈ شور تساں چیک کرو۔ اے 10 ماڈل ہے، اے جے اگر کوئی گھنݨا چاہندا ہووے تاں اے وی ویچ ݙیسن۔ 11 ماڈل ہے، اے 10 ماڈل ہے۔ جیڑھا 10 ماڈل گھنݨا چاہندا ہووے، او وی ہے، باقی جیڑھا 11 ماڈل گھنݨا چاہندا ہووے، او وی ہے پیا۔ 11 ماڈل تہاکوں صبح ݙکھا ݙتا۔ فیئٹ ہی ساݙے کول 640 ہے، 90 ماڈل ہے، او وی وکاؤ ہے۔ او جے اگر گھنݨا چاہندا ہووے تہاکوں میں اوندی ویڈیو وی اڳاں چلا ݙینا، تساں چیک کر گھنے، او وی وکاؤ ہے پیا۔ باقی الحمدللہ ویور ساݙے کول ٹریکٹر نیو آئے رہندن، میسی اساں فیئٹ جیڑھا 640 او وچیندے پئے اساں تے ساݙے کول ٹریکٹر ݙو ودے رہن پئے، یعنی کہ میسی ہک لڳا ونڄے، وک ونڄے تے ہک ودا رہے۔ تے باقی ساݙے کول ٹریکٹر ہفتے بعد یا 10 ݙینہاں بعد یا ݙوجھے تریجھے، اکثرا ہفتے بعد ساݙے کول ٻیا ٹریکٹر آ ویندے۔ جے اگر کہیں ٹریکٹر کہیں کوں ضرورت ہووے، کوئی ماڈل ہووے پیا، میسی 240 گھنݨا چاہندا ہووے تاں ساݙے نال رابطہ کر سڳدے۔ تاں باقی ہݨ ٹائم تھی ڳئے وے 3 وڄ کے 1 منٹ۔ تاں ریسٹ کیتے، ریسٹ کر کے ہݨ اٹھے ہیں، فریش تھئے، دوبارہ فریش تھی کے تے ڄلدے پئے ہیں دوست اتھے، اوندے کول ڄلدے، ملدے شلدے ہیں، گپ شپ کرینے ہیں اور ویڈیو شیڈیو بݨینے ہیں اتھاں ڄل کے۔ تے باقی ساݙے علاقے دے وچ، ساݙے گاؤں دے وچ، او اساں سرائیکی دے وچ پنڈ آہدے ہیں، تیار شیار تھی ڳیا، چاہے کھاوݨی ہووے تاں۔ ماشاءاللہ ویور بھائی، تہاکوں ہک خوشخبری سݨاوݨی ہے اس ویڈیو دے وچ۔ تاں جیڑھی اے خوشخبری ہے میرے واسطے ٻہوں اہم ہے، ٻہوں اہم ہے، کیونکہ اساں 24 گھنٹے ولاگ کرݨا ہوندے، جو موبائل میرے کول چارجر تھوڑا مسئلہ بݨدے۔ تے اے اساں گھن کے آئے پاور بینک۔ اے تساں چیک کرو، سپیشل اپݨے شہر فتح پور دے وچ مستری ٻیٹھے تھیا، میں اے آپ ونڄ کے سپیشل طور تیار کروائے۔ تے باقی بݨے بݨائے وی ملدے ہن، تے حکم ہے کہ سپیشل میکوں تیار کر ݙے جیڑھا سب توں وݙا ہووے اور بیٹری ٹائم میکوں۔ تو اے چیز میرے واسطے ٻہوں ہی اہم ہاوے، اے وے پاور بینک۔ تاں اے سپیشل اساں اپݨا دیسی تیار کروائے فتح پور شہر دے وچ۔ تے باقی بݨے بݨائے ملدے ہن۔ اے تساں ہݨ چیک کرو، ایندا جیڑھا سرکٹ ہے، اے اساں اتے لوائے اوپن۔ تے ایندے اتے باقی ٹیپ انسٹالیشن مارنی ہے تاکہ ایکوں بند کرنے، ایندے پاݨی شاݨی نہ ونڄے۔ تاں ٻہوں ہی ایندا وزن ہیوے۔ تاں ماشاءاللہ ایندی ٹائمنگ ہی ٻہوں ساری ہیوے۔ ہک واری اے پاور بینک فل تھی ونڄے تاں میرے جیڑھے موبائل ہن ݙو، ہک آئی فون تے ہک انفلکس نوٹ 8، تاں او میں 10 واری سکون نال چارج کر سڳدا، انہاں دی بیٹری فل چارج کر سڳدا 10 واری۔ ساݙے نال ودے تھے عابد مسات میݙا، بل لیندا پئے چارجر تے، لیندا پئے چارجر۔ جی، لیندا پئے۔ لا چھوڑ۔ اے تھیلا ساݙے نال ودے تھے، موبائل چارج لا کے تے وچ سٹ کر۔ اے تھیلے تے وچ سٹ کر۔ تے اے موبائل اپݨا لائے چارج تے ہݨ ڄلدے پئے اساں اڳاں۔ جیڑھے دوست کوں ونڄݨے اوندے نال ڄل کے گپ شپ ویڈیو شیڈیو کریسوں اور اتھے ہک فنی ہک چھوہر ودے تھیا، اوندی سپیشل طور تے گپ شپ سݨویسوں۔ جیویں کہ دوستو تہاکوں آکھے میں ہک دوست کوں ملݨ ویندا پیاں، فنی ٹائپ اوندے نال گپ شپ کرݨی ہے۔ تاں بھائی ہݨ آہدے نال میں مصروف ہاں، ہفتے والے دن تہاݙے کول آساں تے دکان تے تہاکوں فل گپ شپ کرویساں تاکہ چس آسی۔ کیویں منیر بھائی؟ جی۔ حکیم بھائی ساݙے کول آیا ٻیٹھا ہے، بڑی مہربانی ایندی، شکریہ۔ اساں انشاءاللہ تعالیٰ اتوار آلے ݙیہاڑے ایندے کول آسوں۔ اڄ تھکے ٻیٹھے ہیں، روݨی کریندے رہے ہیں، شیر والیاں گولیاں کھادیاں وی، تے انشاءاللہ اتوار آساں ایکوں ولا مزید ڳالھ بات ایندے نال لیسوں۔ ٹھیک ہے، یس۔ چار دیوسی تے چڑھے سنے تے ڈیلیٹ کر ݙے۔ توں پاس کرے نا۔ او پاس کرے، صحیح آوے تے ٹھیک، نہیں تے ڈیلیٹ کر ݙے۔ نہ، نہ، نہ۔ نہ، چل۔ ویر تساں ݙٹھا ہوسی جیڑھا ملک دا اساں انٹرویو گھنݨا ہے، انٹرویو تاں او ݙیندا نہیں، ملک جھلیندا نہیں۔ او شارٹ تساں ݙٹھا ہوسی، آہدے میں گھر ویندا، آہدے میری تیاری شیاری کانے۔ تاں اتوار آلی میں آساں فل تیار تھی کے تاں گپ شپ فل سݨویساں۔ ٹھیک۔ سچ مچ سݨویسے؟ ہاں۔ جی، شارٹ گپ شپ او کیتی ہے، تاں باقی منیر بھائی آہدے ذہنی طور تک میں تیار کونا، اساں آسوں اتوار آلی شیر آلی گولی کھا کے طور تک، یعنی کہ ذہنی طور تک تیار تھی کے آسوں، فل تاں گپ شپ سݨویسوں۔ ہاں۔ ٹھیک ہے، منیر بھائی صاحب، اجازت ݙے۔ سارے ویوراں کوں پیغام ݙے، اتوار آلی۔ انشاءاللہ تعالیٰ اتوار آلے ݙیہاڑے آساں، فری گپ شپ لیساں ویوراں نال، ساراں نال۔ اچھا۔ انشاءاللہ اتوار بزی تھی کے آسوں۔ کیڑھی گولی کھا کے آسوں؟ پیناڈول، شیر آلی گولی کھا کے آسوں انشاءاللہ۔ حکیم کھڑے، حکیم، بہت بہت شکریہ۔ سارے دھیرے دے آئے۔ انٹرویو گھنݨا ہے، انٹرویو کیا شروع کیتے ہوں، آکھ میں ویندا۔ میں پیچھے نہ پوندا، چولا پاڑا ہوئے۔ کدے ویندا؟ کون منیر؟ کون میں گھر ویندا، میں تیار۔ ہاں، اتوار آلی واری میں تیار تھی ڳیا، شیر آلی گولی کھا کے تھا انٹرویو گھنݨا، منیر the interview کیا گھنݨا، سارے علاقے دے وچ مشہور فنی ٹائپ ہے، بالکل اتنی گپ شپ سݨویندے تاں ہک واری مزہ آویندے۔ تو اڄ تہاکوں گپ سݨویندا تاں تساں بار بار ویڈیو دے وچ کمنٹ کرو بھئی منیر بھائی دی گپ شپ ساکوں ولا گھن کے آ۔ تاں اڄ او آہدا میں ذہنی طور تک تیار کونا، میں ہک تاں تیاری چ کونا، او آہدے جس ٹائم میرا انٹرویو تساں گھنݨا ہووے، لٹھے دا سوٹ ہووے، شیو تھئی ہووے، تلے دی جتی نال ہووے، تاں ول میں تہاکوں انٹرویو ݙیساں۔ تے اے اوندا چھوٹا بھائی عامر ایندا ناں ہے، تے ایندے کول اساں پچھݨا چاہسوں بھئی منیر بھائی ساکوں اڄ گپ شپ کیوں نہیں سݨائی، کیوں نہیں آیا ساݙی ویڈیو دے وچ؟ ویڈیو دے وچ آیا ہے، تساں ݙٹھا ہوسی میں زوری توری نپݨ لڳا۔ ٻاہوں دے کپڑے نہیں پاڑے، باقی او آہدا میں چھوڑ، میں گھر ویندا۔ تو جی عامر بھائی۔ منیر نا ذہنی طور تے تیار کرنا ہے، پتہ منیر ہے پروٹوکول والا بندہ۔ اچھا۔ منیر نویں جتی، نویں کپڑے، عینک شینک لا تے پچھے انٹرویو ݙیندے۔ صحیح۔ آصف تیرے کول ہفتے والا واری انشاءاللہ انٹرویو ݙیسی اتھاں۔ اچھا۔ تے ہاں، تیرے ویوراں نوں انجوائے کریسی، ٻہوں مزہ آسی۔ تہاکوں ویڈیو دے وچ ایویں لڳدا پیا ہوسی پئی منیر 18، 19 سال دا۔ منیر دی عمر 40 سال دے اُتے ہی وے۔ 41 سال۔ اپݨے 41 سال اوندی عمر ہی وے۔ تاں ماشاءاللہ ست اٹھ بھرا ہن، اے ݙوجھی تریجھی ذال ہے۔ تاں ایندی عمر بہت ساری ہے، اپݨے آپ کوں اتنا تیار کر کے رکھدے، اے عمراں توں اے نہیں لڳدا پئی ایندی عمر زیادہ ہے۔ تاں ساکوں ایویں لڳدے، اساں آپ ہی کوں آہدے تہاݙی 18، 19 سال عمر ہے، او آہدے یار میری تساں پیدائش ݙیکھ گھنو، میری 41 سال عمر ہے۔ تساں اے سمجھے منیر دے فین ہی ہے۔ اساں منیر دے ٻہوں فین ہیں، ٻہوں فین ہیں، کیوں؟ کیا حال ہے؟ اے وے منیر دا چھوٹا بھرا، منیر کول جیڑھا چھوٹا ہے۔ تے ایندا ناں ہے غلام مصطفیٰ۔ اے ہݨ آندا پئے۔ بڑا سویل دا ساکوں نظر ہی نہیں آندا، اساں ڈیرے تے گھنٹہ ݙو تھی ڳئے بیٹھے ہیں۔ آٹا پیاوݨ لڳ ڳیا، نمبر بند تھی ڳیا، موبائل بھریندا رہیا۔ اچھا۔ اتھے سم تھیا ہونا ہے۔ صحیح ہے۔ ہک تاں ویور انہاں دے کوئی ٹچ موبائل، جتنے بھرا ہن، سارا کا ٹچ موبائل ہن، اللہ دے حکم نال یکا دے بند ہن۔ جیڑھا موبائل ݙیکھو ہن، 1 توں 2%۔ یار، چارج نا آئی مسئلہ پاور بینک میں چا آیا، بس پاور بینک تے ہک لہیندا، ٻیا لا ݙیندا۔ بس اے کون ہے، ایندی اڳوں معذرت کرے نے، ناراض رہتی وے۔ یا کہنا جو مجاہد منصور کول۔ بجنا تو دل لا رابطہ تھیا نہیں؟ ہاں، رابطہ تھیا نا۔ بس جلدے پئے اڳلے جمعے اللہ خیر کرے۔ اچھا۔ ہاں، تے پچھدے پئے مجاہد منصور ملنگی دی میں ویڈیو چاڑھی پئی اوندے کول کنا جلو انٹرویو واسطے۔ تے انہاں نال رابطہ تھئے، او بہوں جلد اساں ویسے انہاں نال انٹرویو کریسوں، ٹھیک ہے؟ جی، جی۔ دوستاں کول۔ ہاں، ریسٹ کریندا پیا میں کہ جلو جانوراں دے وچ چکر شکر لاواں۔ تے ہک وچھا کھڑے تھیا، اے مریندا۔ تے ہک میں کہ پاݨی آپ کھول کے پلاواں چا، باقی جیڑھے جانور ہن او پاݨی پیندے کھڑے۔ تے جانور تساں چیک کرو، ماشاءاللہ۔ او ہن ڳاں تے بلکہ مائن تے اوندی کٹی، پر او ویڑھ کھڑی ہے، ڳاں کھڑی ہے، اے وی ڳاں کھڑی ہے، وچھا کھڑے، بس اس ڳاں دی او وچھی کھڑی ہے، اے ترے ڳاں کھڑے ہیں۔ تاں ماشاءاللہ ویور، جیڑھے وی اساں جانور رکھے ہیں، ساݙے کول جتنے ڳائیں ہن، او ولیتی نسل دے ہیں۔ ماشاءاللہ بہت خوبصورت ہیں۔ ݙیکھ گھنو، باقی انوں پئے تھیا ٹریکٹراں دا سامان، کلٹی پئی ہے، لوٹر ویٹر پئے تھیا۔ ٹریکٹر ساݙے ݙوہیں ڳئے ودن، فیٹ ہی جیڑھا ہے او ڳیا ودے ہلاں تے، باجرا دے تک پتے سیزن چلدا پئے، باجرا چھٹائی تھیندا پئے۔ تاں میس ڳیا ودے پریٹاں نال، او ہݨ ول آسی۔ تاں امید ہے اڄ شام کوں یعنی کہ اوندے تے چھت تے بمپری لیسوں، چھت تے بمپری جس ٹائم اوندے تے بݨ ڳئی، لڳ ڳئی، اوندی ولا تساں لک چیک کرے۔ تاں باقی اے بیٹھک دے اڳوں اساں چارپائیاں سٹی پئے ہیں۔ بیٹھک the front جیڑھے ماشاءاللہ ساکوں فرنٹ کوں کافی سارا ملدے، تہاکوں ملدا پیا ہوسی ݙیکھݨ کوں۔ اتھاں مکمل یعنی کہ سفید جگہ ہے، ٹبہ ہے پیا۔ ماشاءاللہ چارپائی اتھاں سٹینی ہے اور کھلی دور دور توں ہوا لڳدی ہے۔ او سائیڈ تے تہاکوں پودے ہلدے پئے ہوسن، نظر آندے پئے ہوسن، ہوا چلدی پئی۔ اس سائیڈ تے وی تاں دور دور تک نظر آسن۔ ماشاءاللہ جیڑھی ساݙی بیٹھک the front دی لک ہے۔ میسی ہݨے والے پلیٹاں گھن کے تاں ول ویندا پئے کلٹی پا کے، کیونکہ باجرے دا سیزن چلدا پئے بیجݨ دا، تاں بالکل اینڈ ݙیہاڑے لڳے کھڑن، بارشاں آندیاں پیاں اتوں۔ تاں ول اے چھوٹا بھائی ہݨے پلیٹاں گھن کے ول ہݨ ویندا پئے کلٹی پا کے، ہل مارݨ کسے تے، کسے دا باجرا بیجݨا ہوسی۔ تے سب توں چھوٹا چھوٹا بھائی اے ہے ساݙا۔ اے تاں لیلے کھڑن تھئے، اے ٻکرے کھڑن تھئے، تے اے کھڑے وے تھئے باقی پہارو بھیݙاں تے ٻکریاں۔ اے کھڑن تھئے آب و ہوا، کھلی ہوا دے اُتے۔ تاں ہک ڳالھ میں بھل ڳیا، تہاکوں ݙسݨی ہے۔ تاں میں ݙسیندا پیاں تہاکوں، جیڑھا ویور، جیڑھا شوقین ہووے، جیڑھا بھرا شوق رکھدا ہووے ٹریکٹراں دا، فیٹ دا یا میسی دا، گھنݨا چاہندا ہووے تاں وچ میں ڈسکرپشن وچ اپݨا نمبر ݙے ݙیساں، تاں اتھاں ونڄ کے تساں میرے نمبر تے رابطہ کر سڳدے ہو۔ واٹس ایپ نمبر اسے نمبر تے بݨی ہوئی ہے۔ تے جیڑھا وی گھنݨا چاہندا ہووے، جیڑھا تے ساݙا اڄ دا ولاگ چنڳا لڳا ہوسی، جے اگر ساݙا اڄ دا ولاگ چنڳا لڳا ہوسی، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو، وت ملسوں نئیں ویلے نا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔